سلام فتواتن كبران تخاتلتي كمي تعلو كمي تحضرو كمي تقنيو ببزلكم سلام تعنا رهوا عندات من نقولكم عمنا لهم عند مدينة دما أم حوره ميديا أزيوم أزرب زعباتاتن تكسات حبريتاتن حيزلكم قريبا لغو فتواتن كبران تخاتلتي أستينا مدينة قبلكم يحات بريزيدنت إسياس تزاري بلو حكي حبي إرترا لو تخمت نحر كوينو بايولوجيكال زكون خستاي بايولوجيكالي وي إسياس مسموته يو أم إرترا لو تزمت سيلو لما عنت زسبزي دم دي مول أبزنا لما عنت زرو وزنبرة زعبانا أدمى ناي بريزيدنت سياسة فور كتر حدا يكونه أدمى ناي ديو غي طرفه تزاريب سو زسبزي لك خمو ود بشاشة خويني زارب زلو حج ود بشاشة كم جيتا تشورده كزارب هيكلني هناك شاعر كفلي متعرف عم بيفلتني متعرف تعيف يفلتني جيها ود بشاشة زسبزي لما عنتي تا ود بشاشة دحر بريتوريا زبلا زنبرة كان بريتوريا نمرح تحوحات بايولوجيكالي صباح خموت يوم قبل كله نبريزيدنت سياسوني لو بوي صباحات مي سياسني يقوم زبل نيرو ماشي يزحلف ماشي يزحلف نيرو ود بشاشة السبزي لما عنتي دقي موال سلازي كم كلهم على إرترا إسياس مسموته عدنا خناتينا لو تقوم تسيتولو زلهم أنا ميت بميتو خوينا خنقركم على إرترا إسياس يمانا قبر مسكال يمانا قبر عثمان صالح من قال قال حقوس كشا بملوم تصوعوا تم عبتي جنرال فيليبوس قال إرترا نسوم يمزم حضروا هذا لكم تأمنوا بحركمكم دنا أوريكم عفلتكم منزلهم مالتي إرترا بتحدش ولو دي أتمرح زلا ويودا دنا قرص لازغنكم بسخاون مستم مروحات جنرالات وعيلكا دونك إركامبر إرترا بحدش ولو دي أتمرح زلا إرترا أدميهم دك 35 ماكسيمم دك 40 شوعات علميهم زياتهم من إرترا زمان حوالي كابها كسابة بغلو مالتي كالي إذا سبب زي تردو نجر already جيتاتشو ردا زعباتنا بريزيدنت سياس نيش يتزاربو كسمعكم موتنا سياسة تبزل لوزين كلهم كتلو بوليسي غير كزان غزي جمرو قطعي بوليسي سيركل سيستم تساتف سنبك نورم نو بيس ميبالو بوانነት በአንድ የተሳሳተ አሳምፕሽን ላይ የተመሰረተ ነበር ኢሳያስ ብዙ ጊዜ ያለን አናሊሲስ ባዮሎጂ ኢሳያስን ቴክር ያደርጋል የሚል ነው ከዛ በኋላ ሶስት ጠቅላይ ሚኒስትር አይተናል ኢትዮጵያ ውስጥ በሰው እድሜ አይቀለድም ትናንት አረፉ እንጂ ኢሳያስ እናት 100 ዓመታቸው ድረስ ነበሩ እና አንድ ወቅት አንገላ መርከል ይሄ ሰውዬ ነው የሚያስቸግረው ይላሉ ኒውዮርክ አንድ ስብሰባ ላይ ስለምን ሰውዬው ስንት ነው እድሜው አሉ ከዛ ተጠየቅኩኝ 71 ነበር መሰለኝ 72 አልኩ በጣም ነገጡ የሙጋቤ ታሪክ ግምት ውስጥ ካስገባን ከዚህ ሰውዬ ጋር ገና 20 ዓመት አለን ማለት ነው አሉ እሶ የኛ አሳምሽን በባዮሎጂ ስራውን ይሰራል ሚል ነበር ባዮሎጂ ሌሎቻችን ላይ ነው የሰራው እጂ እዚያቶም ከም ፖለቲከኛታት ኢትዮጵያ በዚያቶም ክትማሓደር ከላ እንዲ ዝሕዝን ዝሰብዚ ሞት ናይ ፕሬዝዳንት ኢሳያስ ይመነሎ ማለት እዩ ደሰይ በዚ ጋጣም እዚ አዲኡ ፕሬዝዳንት ከም ዝዓረፋውን ነተማኡ ዝነበሩ ነጊሮ ስለዚ ከም ዝዓረፋውን ነተማኡ ዝነበሩ ነጊሮ ስለዚ ከምዚ ዝዓይነቱ ገስረት ዘረባ ብተዛረብኩም ቁጥሪ ሞር ንሕና ድማ ከይድና አፍታ ኤርትራ ትበሃል ሃገር ኣብ ማእከል ኣስመራ أفتي إيرترا سراويت إيرترا زلوا دفع أواتينا نواجهكم منبر ساعتكم إيرترا في مرة وايد كلنا بمودهم وزوم عبزي ما أنا جرت مني زوعلكم من زعلكم بوشتكم قال لهم على فيسبوك تعرفوا زي ده لهم أبغى جزهم انتهيتم كم تزاروا نفلتينا سوقيتات شو كدع زعبا بيولوجيكال بناء علمه وبنايت عنا موت ناي بريزيدنت إسياس كومي زمننا كلهم كومي يكون حكي على إيرترا سياسة نحرميتو من استولوا تخمتي سو زي خد عزي كوم إلو تزارين بعد صار دسين كوم يمزارو سلازي إسياس على إيرترا مسموته لو تخمت إيمون حنا خلينا نعد في المرح إيرترا نور رأينا ندحريلكم أبزو صاي أبالا سراوت إيرترا حمز لو تفلتر إيرترا أبزقون ساعات أنصار إيرترا أبز جبر كوينات كاب أمريكا كاب أوروبا دي كاب لندن دي كاب كندا دي قال خيرهم زوابو تجارل حمز لو تفلتر تفضلوا سوزي ملختي نعهاتكم نتوم موت تمنى يزلهم مالتي سلازي وولسي
شعو كلاشن حزنا عفت دوب تجراي دوب إيرتران كلاشن حزنا نواجهكم منبر صحاتكم إيرترا دحر حجي بعهاتكم تورر يا مالت زبج سلازي أبزعج ساعات نمتان من سيت تجراي كازن تاعهاتم مهاري سوف تنا صباح دحر صباح إدازن مرة 5 عمد دي 10 عمد شدي شهور حدي 7 ورحي زوم سبات زيهم أبدوب تجراين إيرتران كالاي جزء كوينات كخفتو كم زغلو بقى جيتاچو ردا نغيركم مال سنافتنا جيتاچو ردا حسابات بزحم كينا سو ابز سمون زي لو ما انت انتاي لو ما انت عربي لو ما انت ميبي حدا سب كمتصخيلي ابز سمون زي تزاربت خوينهم زقربو زوم تريهم زلخوي انا مش دغفه جنرال صاركانن زخدعزن جيتاچوم زياتهم مالتي صوت ميديا نا ايثيوبيا تلفزيون نزا بروجرام زيا 42 غزي قراريصوم سريحما سو اندحر ايرترا كم عينت لو تقصع زمت اندحر تصبي لهم كينكم نيرترا فتوروا اندحر كينكم امري تግራይ تخينات كغبر حقي انا زقالسن زلو دما دحر حجي امري تግራይ ني ايثيوبيا تبايلو زغبر كينات يله حيله سلاسي ن تግራይ زليلو ابسمرا خيدي نغست ايرسابي تقبلوا خنياتو تግራይ كم عدو غيرون حيله سلاسي اي وسداني تግራይ حزب تግራይ نصلا ينيرو ስለዚህ እዚ ነዝሐድሽ ወለዶ መንእሰይ ትግራይ ንባዕሉ መልእኽቲ ፈተና ጸላና ኩልና ተጋሩ ሓድሽ ወለዶ ናይ ትግራይ ጽባሕ ድሕር ጽባሕ ወዲ በሻሻ ዓም ረኺቡ ገለ ረኺቡ ዝኾነ ይኹን መራሒ ኣብ ኢትዮጵያ መጺው ንኤርትራ ኮርር ምዃኑ ኩላትና ክንፈልጥ ኣለና ንኤርትራ ኮርር እንድሕር ኮይኑ ድማ እቲ ኩናት ኣብ ዶብ ትግራይን ኤርትራን ይግበር ኣብ ዶብ ትግራይን ኤርትራን ዝኹናት እዚ እንድሕር ተገይሩ መን ይኽመውት ትግራዋይ መን ይኽፈናቀል ትግራዋይ እዚ ዝሓለፈ 100 ዓመት ታሪኽና እዩ كاب أتي يوحنس جميركا بدحريو كساب زحج ساعات زيا ني إثيوبيا تباهيلو أنصار إيرترا أمري تجراين إيرتراني كوينا تغايلو داس واينا تجارو دخاتات كوينا داس واينا تجارو نسدل زلنا داس واينا تجارو أفتان نبر الله زنبرنا حمورا ديا تكون جل ديا تكون عدي تفانا قيدهم أب سدتنيا كان في النبر زلنا سو نزي نايميت عمد حمام مدحانيتو حنتيا تجراوي فتيو خيفتو تجديدو كنبر منتان سرفايف كجبر منتان كعبي كمعمل بسلام كنبر منتان نايقدن مس إيرتراويان كتصمت كخلالو زين على طرح ديكونه نمصاي نزوصن زلو ودسب امريت كسع زهلو اب تግራይን ኤርትራን ሰላም ክመጽ እንድሕር ኮይኑ ተጋሩ ትናይ መጀመርያ ዓድልና ምስ ኤርትራውያን በሰላም ምንባር ጥራይ ካል ወል ሓንቲ የለ ገለገለይኹም زحلف ورحي أبسمر أخوف فينا تجافجنا أنا بحسب أنا كنقرأكم مل الزيناوي قبل على تجراي زفوت سموجيجا حجون واقف لنا له سو جيتا تشوردا لو ما عندنا غيرنا جيتا تشوردا لو ما عندي نمل الزيناوي كرق مويل جيتا تشوردا أبزي بتيل سب حلنو شيء معرف إن زخم زجير حلنو شيء جن أو علم رينا نفلتين عبناي وعلى الجرس نبرة سمع ناي دبلوماسي جيجا نيرنا يلو نمنتاي شعور انت هون كازي تزاربك إذا عن كلتن عامة مرد ناي دبلوماسي جيجا من بارو جيتاچو ردا شعور نمنتاي زي تزاربك عند حريلك ملسيل حجي نملز زينا وخراجه موعيد سو إيرترا زخدت له أكايدا منجدي جيجا ينيرو حوحاتي يحلف يجيبون إيرترا ناتنتي لنا زي زولنا زلو سو ملز زيناوي كم تون قالوت أمحرم أورومون زلو شاط عدي إيرترا شيطوا ኢትዮጵያ በዘይ ወደብ ክትነብር ገይሩ ዋይሎም ዝዛረቡ ተማምሓሩን ኦሮሞን ጌታቸው ረዳ በማዓንተ መጪው ነጊር ካል ኦ መንሰይ ትግራይ ካብዝ እንታይ ተማሃሪ እቶም ባንዳታት ምሁራን ይናልኩም ኣብ አዲስ አበባ ድፋዕ ሒስኩም ትጽሕፉ ትቃለሱ አንጻር ህዝብ ትግራይ አንጻር ህወሓት አንጻር ህዝብ ኤርትራ አንጻር ሻዕቢያ አንጻር ኩሉ ትጽሕፉ ትዛረቡ ዘለኹም እመኑኒ ጽባሕ ዋጋ ክትከፍሉ ኣነ ነግረኩም ኣለኹ ኣብ ኢትዮጵያ ለውጥ ክመጽ ኣብ መሬት ዘሎ ኩልኩም ትፈልጥዎ ኢኹም እንታይ ይግበራሉ መጽ ኣብ መሬት ዘሎ ኩልኩም ትፈልጥዎ ኢኹም እንታይ ይግበራሉ ከምዝ ናይ ቀደም ሻዕቢያ ንባጽዕድም ገለ ክሕሱ ከሎ ብኣሶሳ ከይዶም ንደርጊ ዘዳናገርዎ ብልጽግና ሻዕቢያ ሕወሓትን ኣበይ የዳናገርኩም ከም ዘለው ተረዲእኩም አሉ በዓል ጌታቸው ተረዲእዎም አሉ ቶማ በአዲስ አበባ ኮይንኩም ዓፈፈፍ ትብሉ ዘለኹም ብፍላይ ናትና ጀነሬሽን ይውልሲ ከምዚ ኣሉላ ኣብዚ ኮይኑ ዝፍክሮ ዘሎ ደቂ ጀነራላት ክእስር ከባር ዝደሊ ዘሎ ንሕና ድማ ኣብ ኢትዮጵያ ለውጥ ምስ መፀ በዓል መን ተመዝጊብኩም ከም ዘለኹም ናይ ግዜ ጉዳይ ኣነ ነግረኩም ኣለኹ ተኺልኩም ብሕጅኹም ገሊኹም ቪዛኹም ኣዳሊኹም እንዲኹም ተዳሎ ሶ ጌታቸው ረዳ
لما عنت انت خويني ماتي هاي لسلاسي خويني ماتي جيتاتشو إيرترا هاجر كوينا نايم قصال عدل يبلاني which means صباح عدل نحرق يوم زوم سوات زيوم نيرترا هو الرواء مالتي إيرترا هاجر يتخون يا مالتي